بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءِ نوائی دمگ مارگٹ ڈگاری ءَ دہرا کوش پوسٹ مارٹم رپورٹ دیما اتکگ۔ آئی ءِ ردا زالبول ہپت ءُ مردین ءَ نو تیر جنگ بوتگ۔ پوسٹ مارٹم کنوکیں پولیس سرجن عائشہ فیض ءِ گوشگ اِنت غیرت ءِ نام ءِ سرا کشگ بوتگیں زالبول ءُ مردین ءِ قبر کشائی کنان ءَ پوسٹ مارٹم کنگ بوتگ۔ پوسٹ مارٹم ءِ ردا زالبول ءِ عمر 37 ءَ بگر 38 سال ءِ نزیک اِنت۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءِ نوائی دمگ مارگٹ ڈگاری ءَ دہرا کوش پوسٹ مارٹم رپورٹ دیما اتکگ۔ آئی ءِ ردا زالبول ہپت ءُ مردین ءَ نو تیر جنگ بوتگ۔ پوسٹ مارٹم کنوکیں پولیس سرجن عائشہ فیض ءِ گوشگ اِنت غیرت ءِ نام ءِ سرا کشگ بوتگیں زالبول ءُ مردین ءِ قبر کشائی کنان ءَ پوسٹ مارٹم کنگ بوتگ۔ پوسٹ مارٹم ءِ ردا زالبول ءِ عمر 37 ءَ بگر 38 سال ءِ نزیک اِنت۔